إن
شانئك هو الأبتر. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم الأمين صلى الله عليك يا رسول العالم وسلم عليك يا حبيب الله. Thank you.
تو محشر میں بھی کہہ دینا، تو محشر میں بھی کہہ دینا کہ یہ ہے میرا دیوانا، قادر میں تجھے رکھ لوں اے جل بغداد.